5 حروف اسمها مكتوب في دمي. دمي. النون والميم والياء والالف واللام. هذا اليمن موطني وهي ابي وامي، من دونها صرت تايه في حلم ووهام. السلم أنا السلم وانا دائما سلمي، لكن في الحرب انا المقدام والضرغام. من اعتدى بيشوف الموت من يمي وسقيه، كأس المنية يقطع الانسان. دفاعنا عن يمننا يعتبر حتمي ما دام فينا عروق الدم في الاجسام. جمهورية لا تنازل عنها وهمي، ولو نزلنا جميعا ساحة الاعدام. ساحة صح الإعدام، يا لسانك سلام. ما شاء الله. لا طيب يا فضفوك. كنعان. طيب يا كنعان، ذكرت لنا هذا من أبياتك صح؟ نعم. حلو جدا. ايش اللي خلاك تكتب عن الوطن؟ حبي للوطن كذلك لأبناء الوطن. الله، كلام كبير والله. هل قد كتبت مثلا على مواضيع ثانية، مثلا على دراسة، على نعم. غزل؟ غزل. مثلا قد جربت غزل؟ غزل، ولكن الغزل أنواع. طيب ايش رايك تسمعنا غزل؟ في غزل. طيب. قلت يقول الدبا كنعان أنا في الهوى مفتون. مفتون. ومش عيب لا حبيت حلوة ومزيونة. حم حم. ولا مثلها يوجد ولا مثلها في الكون، وهذا الخبر مضمون وكلمات مضمونة. مضمونة. من هي؟ والله ما أنا داري، هذا بنحرجك تعترف نسألك مني. من هي، تجيب لنا اسمها الآن. طيب. ولا مثلها يوجد ولا مثلها في الكون، وهذا الخبر مضمون وكلمات مضمونة. لها حب في قلبي وفي شكلها واللون، لها البرق المرفوع ما شفت شي دونه. سبع ما أربح نجا وسلطان الموزون، وقفة وقفة لسلطان ومراده وحيونه. يا سلام، قصيدة رائعة جدا. هي مملكة.